بآواز بلند صلوات پڑھو، اللہم صل علی محمد۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ اللہم صل علی۔ آہدا پیاں اذان دے بعد نمازی سجاد تے ݙو وکھرے سڄݨ ٻلھائے، ہتھ نبی عباس تے علی اکبر دا، ٻیٹھا خاک تے چن زہرا اے۔ سید آہدا جنگ مک ویسی، ݙینہہ ڈھلݨ توں پہلے۔ میکوں ݙس عباس بھرا اے، نہ توں ہوسیں نہ میں ہوساں، گھن ویسی عون دی ماء اے۔ اللہ گواہ اے، رہوار کوں پتہ لڳا اے، میݙی زین خالی اے، سوار کوئی نہیں۔ اللہ گواہ اے، ذوالجناح واپس آیا اے، وارث دے قدماں اچ، منبر دی قسم اے، سردار دے قدماں اچ متھا مارے، ٹکرا مار کے آہدے، مولا، اللہ دے ناں تے ݙسا، میݙی غلطی دے نال لتھاں یا اپݨی مرضی دے نال لتھاں؟ سید آہدے، ذوالجناح، نہ تیݙی غلطی نال لتھاں، نہ اپݨی مرضی نال لتھاں۔ آہدے، وت ݙسا تاں سہی، اکبر دا بابا لتھا کیویں؟ سید آہدے، میݙو ݙیکھ، میں لہہ ویٹھاں، او میݙی مک ڳئی اے۔